نظم شاعر سے تو ملاقات. شاعر کوئی شاعراک عجیب و مریرہ، زندگی تا جنگلام بار مریک. جاگس تہار جاگس روشنی، ہمیشہ بے چین بے قرار خاموش خاموش مریرہ. دنیا اوفت بے ترتیب و جالس لگک، تینا دنیاس تشکیل ترہ. خیالات تینا کاغذیہ کشتی تیٹی ہمیشہ سفر کیرہ. اوفتے کن وفاداری دادے کنی تینا اُست کشے نشانے تتا صافے. گڑا نے تینا وفادارا تیٹی شمار کیرہ. دنیائے تینا زندگی تننگ خوارہ، کہ نناوڑ مرے دنیا نناوڑ سوچے نناوڑ ہُرے خنے. حسین اس محفل اسیٹی بے رخی کرینے، تو اودے بے وفا ہو ستمگر نہ پنٹ یات کرینو. کس مسنے تو تا بدوک تسنے تا، اوفتا تو پن خنجر نا تا پشت لکوک مسنے. ہندا وجہان تنیا مریرہ شاید، دیر اُست تینا کشے نشانے تتا ہاں ہر وفادارٹ. دیر زندگی تینا جنگلام بار کے، دیران خاموش خاموش رہنگ مریک. دیر بے چینی ٹی زندگی کننگ کیک، دیر دنیا نا رنگات اِلے بے رنگ مرے. ہندا وجہان اوفتا خیال اوفتون دفن مریک. ہندا زوت کنا شاعر سے تو ملاقات مس، انت کہ سوچاٹ ہمون گمسم مسکہ اُرے اُرے اسکان. ای اوڑان سوالس کریٹ، نما الماری ٹی خنجرس او پیشن دروازہ گملہ اس تخوکے دا کنے سمجھ بتو. عجیب و جواب اس تس، ننے پیشن نا تیان خلیس اف او معصوم مریرہ پلام بار. ننے خلیسے ننا تینا ننا تینا تیان